ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، من آں اسحاق خاموش۔ شرپمندیں چاروک گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، 13 فروری عطا شاد ءِ، بلوچی زبان ءِ نامداریں شاعر کوہیں کلات عطا شاد ءِ سال روچ ایں۔ عطا شاد ءِ سرا چونی ءَ باز نبشتہ کنگ بوتہ، باز گپ جنگ بوتہ۔ اے پدی من لوٹاں کہ عطا شاد ءِ جند ءِ کہ ہما نبشتانک ایں یا پیشگال ایں کہ آئی ءَ وتی کتاب ءِ سرا نبشتہ کتہ، وتی جند ءِ بابت ءَ نبشتہ کتہ، آئی ءَ گوں شما شنگ و تالان بکناں۔ و من اے نبشتانک ءَ چہ آئی ءِ کلیات گلزمین ءَ واناں کہ اے کتاب 2015 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چاپ و شنگ بوتہ۔ و چونی ءَ عطا شاد ءِ کتاب جتا جتا چاپ بوتگاں، بلے ایشی ءِ تہا آئی ءِ سجہیں کتاب ہوار کنگ بوتگ انت و اے پدا کلیات چاپ کنگ بوتہ۔ آئی ءِ نام دیگ بوتگ گلزمین کہ 2015 ءَ چاپ بوتہ۔ عطا شاد وتی گیجی تران ءِ تہا نبشتہ کنت، وتی جند ءِ بابت ءَ، وتی شاعری ءِ بابت ءَ، آئی ءَ کجام کجام چیز کہ استیں فیس کتگاں، وھدے کہ آئی ءَ شاعری ءِ سرا تجربہ کتہ، ہاسکن نظم ءِ بزاں لچہ ءِ حوالہ کہ آئی ءَ تجربہ کتہ تو مردماں اے بابت ءَ چے گوشتہ ہما زمانگ ءَ۔ عطا شاد ءَ وتی ہما گپ نبشتہ کتگاں پیشگال ءِ توکا۔ عطا شاد نبشتہ کنت کہ پیشگال نبشتہ کنگ یا نوشتہ کنائینگ دیرگیں رواجے و لبزانک، تاریخ و ایندگہ نبشتانکی تک و پہناتاں ہمک زانتیں دودے۔ پہ ہمے خاطرا کہ کتابانی وانگا ساری وانوک کتاب ءِ باروا شر پجار بہ بیت یا نویسکار ءِ باروا جوانی ءَ بزانت۔ بلے من اے اول دانک ءَ گوں دگہ چیزے ہبر ہوار کنگ لوٹاں کہ مئے شعری تاریخ ءَ آوانی گیشینگ المی انت۔ و ہبر ءَ پہ خاص ہما نوکیں وانوکاں کہ آواں شعری بنشت ءَ را نہ دیستگ، بلے ماڑی ءَ پہ سرجمی ءَ گندگ ءَ انت۔ ودیگی کندن ءِ عذابش نہ مارتگ، بلے ردوم ءِ ورنائی ءَ گندگ ءَ انت۔ لبزانک، دود ربیدگ، رسم و رواج گوشنت کہ سنگے نہ انت کہ نہ پرشیت، برفے نہ انت کہ آپ نہ بیت۔ اے گوں وہدا، گوں زمانگا برنت، پرشنت، تراش ورنت، ساٹنت، نمدار و زیبا بنت و آ لبزانک کہ اے چکاسا در نہ کپنت، گار و بیگواہ بنت۔ دنیا ءِ مزنیں زبان لاطینی و سنسکرت ایشی ءِ ہبر کرزیں مثال انت۔ دومی زبانانی تاریخ شاہد انت کہ زبان وہدا گوں بدل بوان انت و بوتگ انت۔ عربی، فارسی، انگریزی، اردو و ایندگہ مزنیں زبان مروچی آ رنگا نہ انت کہ ساریا یا اول سرا بوتگ انت۔ چوشیں مثال بے حساب انت کہ مروچی وانوک و ہبر کنوک وتی وتی زبان ءِ بنداتی لبزاں پوہ و سرپد نہ بنت و نہ آواں مانا کت کن انت۔ فارسی یک عامیں مثالے۔ اوستا، دری، بابا طاہر عریان ءِ شاعری، انگریزی ءَ چاسر ءِ زبان، اردو ءَ ولی دکنی ءِ زبان، اے ہما زبان انت کہ آواں مئے ہمک وانوک زانتی سرپد انت۔ آ رنگا نہ انت کہ بنگیج ءَ بوتگ انت۔ ہمے حال بلوچی ئیگ انت۔ زبان بدلی و رنگ جتائی ءَ ابید نوشتانک ءِ ہر تک ءَ و خاص لبزانک ءَ ازمی بدلی ہم المیں ہبرے۔ دومی زبانانی ڈول ءَ بلوچی ءِ داستان، گیدی کسہانی سر پہ آزمانک و ڈرامہ و ایندگہ ازماں کشتگ و اے ازمانی تہا وتی اندر ءَ ہم بازیں پرشت و پروش آتکگ۔ سرحال ءِ بزاں موضوع، بندگرنچ، ہیئت و مانا، اے یک یاتدارگی ٹوکے کہ باز لبزانکی تہر ہم تہر پہ تہر انت۔ یک مثالے فلم، ریڈیوی ڈرامہ، اسٹیج ڈرامہ ابید وانگی و کاریگی پرفارمنس ڈرامہ انت۔ اچے وڑا شعر ءِ تہا جتا تہری ہتا و کیت۔ داستانانی شعر بزاں بلینک ورس، میانجی دور، جام درک، ملا فاضل، رندترا فارسی و اردو ءِ اثرا نظم و غزل، قطعہ، رباعی، انگریزی وڑ و آہانی شاعری اثر، سانیٹ، ہائیکو و نثری نظم، پروز، پوئٹری و ایندگہ۔ چہ درستاں مستریں جیڑہ ہما وہدا پاد ات کہ آزات شاعری بزاں فری ورس بنا بوت۔ الس ءِ تہا شپانک، سیری جنوزان، روچ کجا درپشگا انت و ایندگہ آزات شاعری ءِ شعراں مئے کوہنیں رواج پسندیں شاعراناں جلگمینت و ہبر اتک پہ بد و ردا سر بوت کہ من اے نزہتگیں دنیا ءِ نوکیں مانا پامی لچہ گوشگ شروع کتگ یا لچہ نبشتہ کنگ شروع کتگ۔ چوش کہ مثال ازم، سمبلزم، خیال ریچ، سوریالزم، ظاہر انگاز، ایکسپریشنزم و ایندگہ ہمے ڈولیں لچہ۔ اے دنیا ءِ جاہمنند چہ زندی ہنراں چہ یک دگرا جتا بوت نہ کننت و اے تہنا گوں ما نہ بوتگ۔ اے گوں ہر زندگیں زمین ننداں بوتگ و گوں نوکیں میڈیا ءِ آہگا جاگہ بوہگا انت کہ بنی آدم ہر وہدا کہ نوکیں چیزے گندیت و ماریت، یک ریچا منگا رضا نہ بیت۔ وتا جلیت و وداریت و بند بندیت و اوشتانک کاریت۔ کوہنیں و عہدی مثالاں دنت کہ ساریا چوش نہ بوتا و باید انت کہ نوں بہ بی۔ اور پہ گدان ءِ تہ ءَ پترگا نداریت، نے کہ روچ پہ چمانی بندیگیا ہندیم بیت۔ گوات کہ مکشیت، بنی آدم دمتوس بیت۔ کجام جمبر انت کہ نہ بریت؟ شرتگ زرا جل مجل کنت، بلے آخر کہ ترہیت۔ انچوش کہ من ساری ءَ گوشت کہ زند ءِ ہر تک و پہناتاں لبزانک و دود و ربیدگ بستگ و اوشتاتگ نہ انت، ہمراہ انت، پہ وتی دارگا زند نہ اوشتی۔ دارئے گڑا پشت کپئے، پشت کپئے گڑا پشتا روئے، پشتا روئے گڑا گار بئے، گار بئے گڑا نہ مانئے۔ زند تئی ہمراہ ایں۔ ایوکا پادانی چارگ و دورگندی ہم ہمراہ بیت۔ زند ءِ مسافری ءِ موسم نہ زیادہ سردیں نہ گرم بیت۔ شیرگرم بہ بیت، دپ ہم مسوچیت، دنتان ہم مسوانت۔ ہبر باز آں، بلے من اد ءَ شعری سفر ءِ ہبرا کنگا اوں و وتی شعری سفر ءِ۔ منی شعری سفر گوں اردو زبان ءَ بنا بوت۔ وتی اسکول ءِ دورا منا منی وانینوکاں دلبڈی دات، وتی سنگتانی دلدوری وتی جاگہا کہ منا دلپروش نہ کرتنت۔ منا اے عہدا واجہ میر اسحاق قومی، واجہ عبدالباقی، ماسٹر خورشید، واجہ آزاد جمالدینی ءَ منی گالے چاپ کرتگ ات کہ منی اولی گال ات۔ من یک چاپ بوتگیں ردیں شعرے ءِ جوابا ہمے گال دیم داتگ۔ اے گال ءِ یک بندے، دنیا ہما دنیا ایں، من ہم ہما شیدا اوں۔ اے دیرگیں دیوانگ مرچی تو گوشے ساریں۔ پدا کالج ءِ وانگ ءِ وہدا کہ کوئٹہ ریڈیو ہم کار کتگ، منی واجہ و سنگتاں منا سکین دات کہ من بلوچی ہم نبشتہ بکنی۔ آواں مثال دات کہ سچل سرمست ہفت زباناں شاعری کتگ۔ امیر خسرو فارسی و اردو ءَ، واجہ فیض احمد فیض اردو و پنجابی ءَ، میر گل خان نصیر اردو و بلوچی ءَ، عنقا اردو، فارسی و بلوچی ءَ شاعری کتگ و کنگا انت۔ اے سکین دیوکانی تہا واجہ لالا غلام احمد شاہوانی، واجہ امان اللہ گچکی، واجہ بشیر احمد و ایندگہ سنگت گون اتاں۔ منی جواب اے سکین ءِ پسو ءَ اش ات کہ من بلوچی زبان ءَ نزانیں۔ اے کندگی ہبرے کہ بلوچی منی جند ءِ زبان انت، ماتی زبان انت۔ سوب اش انت کہ آ وہدا من ریڈیو ءَ کارا اتوں، مئے پروگرام بلوچستان ءِ ہر کنڈ و دمگاں اشکنگ بوتنت۔ و ایوکا یک تکی ءِ زبان پہ کلانی پہما آسان انت۔ من گوشت، منا اگاں شاعری پہ بلوچاں کنگی انت، گڑا پہ پیلہیں بلوچستان ءَ کنگی انت۔ منا بلت کہ من سجہیں بلوچستان ءِ ہر تک پہنات ءِ لبزاں بفہمیں، بزانیں، گوشت بکنیں، گڑا ہو۔ من بلوچستان و بلوچاں پہ شاعری کنگ لوٹیں، تہنا یک تہرے ءِ شاعر بوگ نہ لوٹیں۔ یک دراجیں سفرے ات، بلے پہ من مشکل کم ات، چیا کہ ریڈیو ءِ تہا جتاہیں پروگرام ہر تک و پہنات ءِ بلوچاں بہر زرت۔ ردانک ءَ ابید سازگرانی، گشندہانی ہم گوں من گند و نند است ات۔ من گشندہانی شعر دپتر ءَ نوشتہ کتنت و ہر لبزے ءِ مانا کہ من نہ زانت، جست کت۔ فیض محمد، مرید بلیدئی، شکل خان، ملا موسی و بازیں دگہ پہلوانے کہ ریڈیو ءَ ات، من چہ آواں ہیل کت۔ روایرشتی شاعری ءَ بگر تاں رودرہتی شاعری، جام درک، ملا فاضل، جوان سال بگٹی پہ من اسکول ءِ سبق اتنت۔ اے ہبر یات دارگی انت کہ اے مئے دور ءِ شاعری کہ بلوچی ءَ شاعری کنگ ءَ اتنت، اردو و فارسی لفظ، لفظ بندی، تراکیب، آوانی شاعری ءِ مزنیں بہرے ات کہ پہ بلوچی ءَ درآمد الائن اتنت۔ مثال ءَ لبزاں ابید چشیں لبز بندی ہام اتنت۔ قاتل انتظار، مئے گلفام، مثل مست و ایندگہ بازیں ہمے دور ءِ شاعراں رندگیری ءَ وتارا چہ اے علت ءَ جتا کرت۔ بلے باز دیر ءَ اے ہبر ءِ ثابتی ءَ واجہ عبداللہ جان جمالدینی و جمعہ خان ءِ ردبند داتگیں کتاب مستاگ کہ چہ کراچی ءَ چھاپ بوتگ ات، آ دور ءِ شاعرانی زبان، لبز و لبز بندی و لبز سازی، ڈکشن ءِ آدینک انت۔ شعری تاریخ ءِ اے دور ءِ شاعری ءَ شرگدار شموشت نہ کننت۔ اے کتاب ءِ تہا منی یک لچہے زہیرانی زارا ہر حساب ءَ منا چہ اے شاعراں و آوانی شاعری ءَ جتا کنت۔ بلے اے جتائی ءَ را وشات کنوک باز کم اتاں۔ بازیں دوست و سنگت ہم کہ رندا ہمے ہبر ءَ مارتنت، اچ من دل نہ وش اتنت۔ کلاں چہ زیات من ادا کریم دشتی ءِ ہبر ءَ کنیں کہ منی نزا مستریں پہموک و شرگدارے ات، ہم اچ من بندات ءَ گلگ دار ات کہ منی زبان یک تکی ءِ زبان نہ انت۔ نہ رو ایرشتی مردم رودرہتی لبزاں زاننت و نہ رودرہتی رو ایرشتی زبان ءَ پوہ انت۔ اے ڈول من نہ ادے بوہگا ہوں، نہ ہودے، پہ ہر دو تکاں درآمدی ہوں۔ ہبر راست ات۔ و واجہ جوزف ہلپنبائن کہ یک وقتے من آئی ءَ را بلوچی وانینت و پدا بلوچستان یونیورسٹی ءَ بلوچی زبان وانینت، ہم شگان من ءَ جتگ ات کہ منی زبان کسی زبان نہ انت۔ بلے منی ضد ہمیش ات کہ یک وہدے کیت کہ اے ہر کسی زبان بیت و انچوش بوت۔ مروچی بازیں شاعر، من نوکیں شاعرانی زیادہ ہبرا کنیں کہ لبزاں تا کارمرز کننت، بلے نزاننت کہ پہ مرچی ئیں وشی و سکی و عذاب کئے ءَ سگتنت۔ زاہ و بد، تژن و شگانانی آماچ کئے بوتگ؟ ٹپ کئیا وارتگ؟ ہون کئے پالاتگ انت و مدائی کئی نصیبا انت؟ نیال کئیا کشتگ و بر کئے ورگا انت؟ اے ہبرا من پہ کسیا احسان نہ لیکاں کہ منی مطلب ہمے بوتگ کہ چوش بہ بیت۔ ہو، اے تہنا بلوچی ءَ نہ، درستیں زباناں چوش بوتگ۔ ہبر ہما کہ زبان ءِ ردوم ءَ کئے داشت کنت و پدا اے ردوم من لوٹتگ، پہ وت لوٹتگ، پہ وتی زبان ءَ لوٹتگ۔ اے شاعری ءَ واجہ غلام احمد شاہوانی، واجہ بشیر احمد، واجہ امان گچکی و واجہ کریم دشتی منی ہمراہ بوتگ انت۔ ہبر ءَ چہ ہبر پاد کئیت کہ منی شکلیں جنگ ایوک پہ زبان ءَ نہ بوتگ، پہ شاعری ءَ نہ بوتگ۔ اے راہ ءَ شعری تجربت ءَ ہم منی پاد آبلہ بوتگ انت۔ نوکیں حد، نوکیں زمانگ ءِ لوٹاں من پہ نوکیں تہر و بیراں نزارتگ۔ یک دگہ طوفانے کہ من ءَ گوں جتگ، آ بوتہ منی آزات شاعری۔ اے ردا ہبر ءِ گوشگ نوکیں ہبرے نہ انت۔ شاعری وت چی یے؟ ہشکیں بند ءِ جوڑینگ، کرافٹ مین شپ ہم شاعری یے یا ناں؟ شاعری و شریں شاعری چیا گوشنت؟ پوسٹر نویسی، جارجنی، اگاں سنگ و تنگ ءَ ہمدپی شاعری گوشگ بیت یا ناں؟ شاعری گوں حد بزاں کمیٹڈ بہ بیت یا ناں؟ راج حدے ءِ درانگاز ءِ شعری صفت چی انت؟ اگاں واز شعری پکاراں پیلو بہ کنت، شعر گوشگ بیت یا ناں؟ ایشی ءِ جواب یک و بس یک انت۔ شعر، شعر بہ بیت۔ جند ءِ مارگ و زند ءِ مارگ گوں راج حد یا شعری لوٹاں بداریت، شعر انت۔ ایشی ءِ تہا پہ وانوکاں و زانوکاں ہچ جیڑہ نیست و نہ شرگداراں ایرادے گندگا کیت۔ ہبر من آزات شاعری ءِ باروا کتگ اتوں، مئے قدیمیں شاعری کہ زیات بلکیں پیلہی ءَ ساز و آواز ءِ بندات ءَ گوشگ بوتگ، وت شاعری ءَ را بندیگ نہ کنت۔ مئے عہدی شاعری بند نہ بروبری آجوئی ءَ نہ دنت، چیا کہ آ وت ساز و آواز ءِ بندیگ انت، بلے آ پکار کہ عربی و فارسی و اردو شاعری ءَ بوتگ انت، آوانی زمزیلی ءَ قبول نہ کت۔ او یک وہدے عبدالعلیم شرر اسماعیل میرٹی ءِ نظم معرا کہ بلوچی ءَ باز قدیمی ءَ بوتگ، چیزے وہد کارمرز کت، بلے ہبر تہ آزات شاعری ءَ بیت، آ چہ سنگ بزاں وزن ءَ زبہر نہ انت۔ ہو، بند بروبری ء بندیگی آجو انت۔ شاعری شریں خیال، نوکیں خیال، جوزہ ء وش ماریں درانگاز انت۔ آجو کہ بہ بیت، بندیگ شاعری انت۔ فارم یا ہیئت کہ تہرے ء گوات درے یا چوش بگوش کہ دل ء گک ء در کنگ کتارسز ء یا جتائیں پیمے چوش کہ گوں من بندات ء بوتگ، زہر و کاری ء سوبے بوت نہ کنت۔ امان ء الس شاہد انت کہ دگہ بد و رد ء ابید منا زاہ ہم دئیگ بوتگ۔ مادر پدر آزاد ہم گوشگ بوتگ۔ منی یک باز جوانیں دوستی و مرچاں وت آزاد شاعری کنت۔ منا گوشت کہ عطا، تانکہ من ترا نہ دیستگ ات و گوں تو دچار نہ کپتگ اتوں، ہبر و تران نہ کرتگ ات، منی دل ء بوتگ کہ من گوں تو دچار بکپیں تئی گٹ ء گریں کہ تو مئے پس و پیرکی شاعری ء رزوا کنگا ئے۔ ادا من امان گچکی ء ہمت ء کدی نہ شموشیں کہ آئی اولی وار کہ منی آزاد شاعری دیست، منا گوشت، شپانک الس ء چاپ بیت۔ ہر کس ہرچی گوشیت بگوشیت، منت گوات انت۔ من تہنا نہ بیں۔ منی دلیل اش ات کہ قدیمی و دومی شاعری نوکیں لچہ و گال، چاربندی و قومی لچہ ء بدل بوت کنت، گڑا آزات شاعری ء راہ ء کئے بست کنت؟ گڑا ہما بوت کہ بوہگ ء ات، منی ہمراہ منی واہگانی لشکر ات۔ اے شاعری الما گوں وہد ء ہمکوپگ ات۔ ہما سنگت کہ دل نہ وش اتنت، ہمراہ اتنت و باز جوانیں شاعری کنگا انت۔ اے ردا اشرف سربازی آزاد لچہ کہ الس ء چاپ بوت، دومی شاعر ات۔ من نزانی چد و ساری اگاں چیزے نوشتہ بوتا یا نہ، من سہی نہ اوں۔ ہبر سرہات ایش کہ اے ملامتی ء جواب چی انت کہ منی شعرانی مانا گران انت یا مانا اش نیست؟ من ء جواب ہچ نیست کہ شعر وانگ و اشکنگ ء ایوکا نام نہ انت، پہمگ، سرپد بوگ ء پکار ہم المی انت۔ پہمگ و سرپد بوگ ہر کسی گوں وتی جند ء کار داریت۔ نوکیں ہبر اجکہ کنت، بلے ہیرماد نہ کنت۔ و آرٹ یا ازم دو سری سودائے، شاعر و شعروان ء یک دگرا گوں نزیکی۔ شعر سودائی ء حالے کہ درا بیت، عشق اللہ ء کلام انت، نہ بیت بے سرپوش۔ باز فکر و خیال چشیں الما بنت کہ آ شاعر ء اندری پہار ء درشان کننت۔ چشیں شعر ء پہمگ ء پہ شاعر ء اندری و باطنی مارشت مارگ لوٹنت۔ اے المی نہ انت کہ ہما جوزئی برانز کہ شاعر ء سہتگ انت، وانوک ہم بسوچنت۔ اے ہبر منا پہ وتی شاعری ء بالابندی ء نہ کنگ ہوں۔ اے گوں دنیا ء ہر شعر، ہر شاعر ء بوتا، اے عیبے نہ انت ہم۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب بکنت۔